ما فعل أسيرك البارحة ما تيان مركونيا اسرنيا من أدرج ألي قلت يا رسول الله زعم أنه يعلمني كلمات ينفعني الله بها فخليت سبيله أنت يا الله ملكتنيا سيزو وقت اندمي نغري ميتقمنين وقت اندمي نغري نغري እቺን ሙቀት ሲነግረኝ መንገዱን ለቅቄ ሰደድኩት አሉ قال ما هي አሉ ነብዩ ምንድናቸው እስኪ ያስተማሩ አሉኝ قلت قال لي اذا اويت الى فراشك فقرأ آية الكرسي ወደ ፍራሽ በተጠጋ ጊዜ آية الكرسي ይንቅር አለኝ من اولها حتى تختم الآية አንቀጹን እስክጨርስ ድረስ الله لا اله الا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم ሚለውን አንቀጽ ወደ ፍራሽ ስተጋልተኛ ስለ ይሄን ቀራለኝ ይሄን የቀራህ እንደሆን وقال لي لا يزال عليك من الله حافظا ولن يقربك الشيطان حتى تصبح እስክታነጋ ሸይጣን አይጠጋም ከአላህም ጠባቂዎች ይሰጣል ብሎ አለኝ መንገዱን ለቀኩት فقال النبي ነብያችን صلى الله عليه وسلم قالوا اما انه قد صدقك وهو كذوب برغت እሱ እውነት ብሎሃል እቺን حديث سينغري نغير سينغره ነገር ግን እሱ ከذብ ነው ካዚብ አላለም ከذብ ድንበር ያለፈው ሸታም ነው አሉኝ ተገረሙ تعلم من تخاطب منذ 30 يا ابا هريره ሶስት ቀን ሙሉ ግን ማንን ይመስላል ያስክ ያናገር ስትለቀው የነበርክ አሉኝ قلت لا አላቀው ማልኳቸው قال ذاك الشيطان እሱኮ ሸይጣን ነው ሸይጣን ነበር እየመጣ የሚያፍሰው አቡ ሁረይራ ሶስት ቀን ያዙት ሸይጣን ግን መጨረሻው ደረሱል እንደሚያመጡት ሲያቅ ሚስጥሩን አውጥቶ ሄደ ከሱ እንዴት መከላከል እንደምችል እሱ ራሱ ነገረን ነብዩ ማጸደቁት ትክክለኛ መሆን ስለዚህ ቁርአን በዱንያ ከሸይጣን መጀመሪያ ይጠብቃል ብዙ ጥቅሞች አሉት አኺራ ላይ አማ في الاخره يشفع لك عند الله كالله زند شفاعه يሆናል يقول عليه الصلاه والسلام ነብያችን ምን ይላሉ الصلاه والقران يشفعان للعبد يوم القيامه ሶላትና ጾም يوم القيامه ለአንድ ባሪያ ከአላህ ፊት شفاعه ይጠይቃሉ አማላጅ ይሆናሉ يقول الصيام ጾም ምን ይላል أي ربي جيتاي منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه أنت جيتاي أنيكو بكان كمجب كم يفلقاتشو نقر كالكي يوال أباك عمالا جلو هنا وإلال ويقول القرآن قرآن دمو من إلال منعته النوم بالليل فشفعني فيه جيتاي صوم بكان كسو تاقبو بيهولنكوا أني دمو بلاليت انكلف كالكي يوالو እንቅልፍ አላስተኛውትም ሲቆም ሲሰግድብኝ ነው የሚያደር እባክ ሸፋዓ ለሆነው ይላል ነብያችን ምን አሉ قال فيشفعان ለሱ ሸፋዓ ይሆኑታል ከአላህ ዘንድ ቁርአን ትልቅ ፈድል አለው ረመዳን ላይ ቁርአን ማብዛት ሊተቀን አለብን ኢንሻአላህ ሌላው በረመዳን ከሚወደዱ ስራዎች በተለይ አላህ ጸጋ ይሰጣቸው ሀብታሞች የምትጠቀሙበት ነው العمرة في رمضان ላይ ዑምራ ማድረግ አለብን هدن عمره درسا ممتعت لبنا ثبت عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنبي صلى الله عليه وسلم حديث تجنوا العمرة في رمضان تعدل حجة برمضان مدرج عمره حجة كل من دويلال لك صلاة يسبع صلاتها لبازال فرد دالو سنة يفرد حديث أفن دالو عمره ده مسترق يحج هلو يصاف الله وفي رواية بتأم مجرم رواية دمو حجة معي برمضان عمره مادرج كنيجا حج عندما درج كترال الله أكبر فهنيئا لك يا أخي بحجة مع النبي صلى الله عليه وسلم كنبي يجا حج السبو نبي يتقكما يا أمي أبرا في تاتشوني يا لسلاسا نقراتشوني يسمع يمكروا كرسول حج استادرج السبو صفا مروة عبرس التروت سبحان الله ስለዚህ ሀብታሞች ይሄ የማይገኝ ይደለው በእድሜ ልካችን አንዴን ኮወጥ ልንገባ ይገባል ለ10 ለ15 ቀን መካን ዑምራ አድርገን መመለስ አለብን ሌላው በረመዳን ከሚወደዱ ስራዎች ውስጥ الدعاء طوال النهار وخصوصا عند الافطار دعاء ማብዛት አለብን ረመዳን ላይ ዱዓ ማብዛት አለብን ዱዓ ረመዳን ለጾመኛ ሙሉን ቀን ማድረጉ የተወደደ ነው ተፈላጊ ነው በተለይ ሊያፈጥር ሲል
والدعاء مطلوب من الصائم طوال نهاره بكان مولون كان ما درجو يتوددنه ولكنه مطلوب من سورة خاصة عند الإفطار بتل اللي فطر الزجاج ربوت ياله بتام دكمو ياله مغبو قربولت ياله ما يدرجو دعاء اي ملسم ان ابي هريره رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم نبياتين حديثاتቸው ይምናሉ ثلاثه لا ترد دعوتهم ሶስት ሰዎች አሉ ዱዓቸውን አላህ የማይመልሰው كنزي اسم تكسو الإمام العادل فتحي وندانيا مري ودعوة المظلوم يتبدل سو دعاء كادر رجاي ملسم والصائم حين يفطر صومنيا سيفطر ما يدرجا الدعاء أتملسم وفي رواية بليلا زجرا والصائم حتى يفطر صومنيا اسكا فطر درس كصبح جمر اسكا مغرب ما يدرجا دعاء بدنا يملسم متنكر اللبن ستافطر من بلا دعاء بلا تجمر الله من تلال ذهب الظمأ إيه النبي صلى الله عليه وسلم يدرق الدعاء ذهب الظمأ طماطكو توجد وابتلت العروق تبوتشم يدم تبوتشم الناس مرطبوا وثبت الأجر إن شاء الله أجرمك الله زن ترقاقطال إن شاء الله بلا تجمر الله كذا يراسكن حاجات أقرب الله نبي صلى الله عليه وسلم وفي حديث لابن عمر باس استلالف حديث لين أبياتش من قالوا أن للصائم عند فطره دعوة ما ترد لصومن يكو سيها فطر عند فطره حين يفطر مالتنا دعوة لا ترد الله ما يملسات دعاء لجو الله نكمل دعاء لجو እናቶች አባቶች ወንድሞች ብዙ ሐጃ አለብን የታመመ ቤት ዘመድ አለን ስራ አጥተናል ኢኮኖሚ ችግር አለ ጤንነት የለንም ኢማናችን ደካማ ነው ብዙ ዱዓ ያስፈልገናል መጠናከር አለብን ولهذا اهتم السلف بدعاء عند الافطار قدمت سلفوች بدعاء ትልቅ ትኩረት ሰጥተው ነበር وكان عبد الله بن عمر ታላቁ صحابه عمر بن الخطاب عبد الله بن عمر يجمع بنيه عند الافطار ልጆቹን ሊያፈጥር ሲሰበስባቸው ማዱ ላይ ويدعو قائلا እንዲሲል አላህ ዱዓ ያደርጋል እነሱ ማብረውት ምን ይላል اللهم اني اسالك برحمتك التي وسعت كل شيء ጌታዬ ሁሉን ነገር ባዳረሰችው ሁሉን በሰፋችው እዝነት ጠይቀሃለው أن تغفر لي ذنوبي ወንጀልን ትምረይ ዘንድ ይላሉ ሊያፈጥሩ ሲዘጋጁ ያም ልጆቻችን ባለቤቶቻችን ጋር ሆነን ዱዓ ማድረግ አለብንና ፈጥር ስንል አላህ Subhanahu Wa Ta'ala ረመዳን ላይ ዱዓ እንድናደርግ ነው سورة البقرة سورة رمضان سيناقر قينا كذا محل يدعان عن كسكتتا وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان باروتش سلاني يتأيكون قرب نوبلاتشو إلما ينتري إسمع له فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون أنين يتاززون ينين امتزازي كبلو لما رك الجلال نيلال الله يدعانا انقص كصوم انقص محل كتتو منو دعاء ما درك እንዳለብን እየተቆመን ነው ረመዳን ላይ ብዙ ሐጃ አለብን ወደ አላህ ሐጃችን ናገር እንግዜ መፍትሄ እናገኛለን ኢንሻአላህ ሌላው በረመዳን ከሚወደዱ ስራዎች አልኢዕቲካፍ اعتكاف ما درج اللبن الاعتكاف هو حبس النفس في المسجد لله تعالى اعتكاف مالت نفس لله سبحانه وتعالى سبان تنش عصره بعبادة ما قويت مالتنا مسجد وأنا عائشة رضي الله عنها نبيهم بدأ ما يدرج نبر أن النبي صلى الله عليه وسلم كان يعتكف العشر الأواخر من رمضان نبي صلى الله عليه وسلم يا رمضان يمتشرش عصر كانوتشن اعتكاف يجابو نبر كمسجد اعتكاف مالت مسجد لا توطأ ለተወሰነ ሰዓት ነይተ መግባት ነው 10 ቀን ሊሆን ይችላል ሳምንት 2 ቀን 1 ቀን እንደፈለከው ትችላል አንድ ሰዓትም ቢሆን ኢዕቲካፍ ይባላል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም 10 ለአዋኺር የመጨረሻ 10 የረመዳን ቀናቶችን መስጂድ ይገቡ መስጂድ ነበር የሚያሳልፉት እዛው ነው የሚያፈጥሩ እዛው ነው የሚጾሙት ثم اعتكف ازواجه من بعده ከዛም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አኺራ ከሄዱ በኋላ ባለቤቶቻቸው ኢዕቲካፍ ያደርጉ ነበር ትላለች እናታችን አይሻ ሐዲሱን اتفق عليه الشيخان መቼ ይገባል ኢዕቲካፍ የሚገባ ሰው መቼ ነው የሚገባው መግባቱ የሚወደድ بعد الصبح ከሱብሂ ሰላት በኋላ ቢሆን ነው انا عائشه رضي الله عنها እናታችን አይሻ ምትላለች قالت كان رسول الله صلى الله عليه وسلم اذا اراد ان يعتكف صلى الفجر ثم دخل معتكفه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢዕቲካፍ መግባት ከፈለጉ ሶላት الفجر ሱብሂን ይሰግዱና ከዛ በኋላ ኢዕቲካፍ የሚያደርጉባት ከመስጂዱ ስለየት ያለች ቦታ አለች ከዛ ይገቡ
ነበር ትላለች ከሶላት الفجر በኋላ መግባቱ የተወደደ ነው ከዛዎች በፈለከው ሰዓት ልትገባ ትችላለህ መውጣትስ እንዴት ነው የሚቻለው ኢዕቲካፍ ከረመዳን ውጭ ነይተ ከሆነ ለምሳሌ አንተ بعد العصر እስከ መግሪብ ድረስ ነፍሴን አደብ ላስዛት ብለ ሞባይል አጠፋፍተ እስከ መግሪብ ኢዕቲካፍ መግባት ትችላለህ የኢዕቲካፍ አጅር አለ ተቀባን ረመዳን ላይ ግን አሹራ ከገባ ከዒድ ውጭ መውጣት የለብህም የሙሉን አጅር ታገኝ ዘንድ ረመዳን ላይ ግን ገብተ ከሆነ አሽሩ ለዋኺር ገብተ ከሆነ ሱብሒ ሰግደ ገብተ 10 ቀን ቆይተ ከሆነ ዒዱ ነገ ሊሆን ዒሻ ላይ መውጣት ትችላለህ ረመዳን ሲያልቅ ግን ተወዳጁ የረሱልም ሱና ዒድን ሰላት ሰግደ ወደ ቤት መመለስ ነው ይሄን ለማድረግ መጣር አለብን لا يجوز الخروج الا للضروره اعتكاف የገባ ሰው ለችግር ካልሆነ መውጣት አይፈቀድለትም ምሳሌ ኢዕቲካፍ ብለህ ለሳምንት ነው የተገብተ መሃል ላይ ቤተሰብ ባንክ ዶ ብር ያላንተ ማውጣት ማይቻል ከሆነ አንተ ሄደህ ወጣ አውጥታ ቶሎ ከፍለህ ወደዛ መመለስ ትችላለህ ምግብ ያመላልስልህ ከሌለ ወጣ ማምጣት ትችላለህ ሽንት ቤት ለመጠቀም ሻወር ለመውሰድ ይሄና ለመሰል ግዴታ ለሆኑ ነገሮች ወጣ ብትመለስ አይበላሽብህም ከዚህ ውጭ ብትወጣ ግን ኢዕቲካፍ አጅሩ ታጣዋለህ ይበላሻል ማለት ነው السنة في الاعتكاف اعتكاف مقبات سنة ونقدي ألا يعود مريضا بشتين وطاه لمتيك مسجد قبته بقى على الله بتشانو وألا يشهد جنازة تكتلها لما كبرنو بقى اعتكاف قبته أنت توطعم لوط قبل اسكنية حبت جزي درس بيون سلزي رمضان الاعتكاف ما بزات اللبن مسجد مكمت سوس كان كذا سامنت 10 كان متعرل بتلي يمجرشا 10 كاناتوش لي مبراتات ينوربنا ان شاء الله ليلاو بزي ورست لنا بزاو ميقبا لنسراو ميقبا عباده قيام ليالي رمضان وصلاه التراويح رمضان ليلوتشن بعباده ما سلف صلاة التراويح بتك المسجد وعن أبي هريرة رضي الله عنه قال أبو هريرة من قال كان رسول الله صلى الله عليه وسلم يرغب في قيام رمضان من غير أن يأمرهم بعزيمة نبياتنا صلى الله عليه وسلم رمضان تراويح بمسجد قيام الليل بمقوم يانسا السنة بر بتبقى جنا عزنا قديت على الرجو حديث من سيلو يانسا السنة من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه متفق عليه رمضان نكو أمنبت لا الله بلو إخلاص لا الله درجو أجرك الله جنيا له بلو يسوم سو غفر له ما تقدم من ذنبه كذب في تسرى وجل الله يترك اللتال سلزي لليت مسجد هلبن تراويح بسرعات بتجبار مسجد هلبن قيام الليل لليت مقوم هلبن إن لقيام الليل منزلة عظيمة في الإسلام لليت قومو سيسجدوا مادر تراويح مسجد بس لمنا تلك درجة له قيام الليل صفات لعباد الرحمن لا الله سبحانه وتعالى ود مرت باروج ينسو مجلج أبحرينو الله سبحانه وتعالى نزين يسون باروتشن سيودساتشو ينسون بحري سيجلس القرآن لي من الال والذين يبيتون لربهم سجدا وقياما النزاناتشو لليتون لقيتاتشو سيسجدونا سيقوموا ماتروت وكان النبي صلى الله عليه وسلم يقوم من الليل حتى تتفطر قدماه نبياتين صلى الله عليه وسلم الله يلفون وانجلي مار اللاتشو مجون مار اللاتشو اقراتشو سكي سنتك درسكم وسيزا قد يادرو نبر فقالوا له سوش من اللاتشو يا رسول الله أنت يا الله ملك تنيا تفعل ذلك وقد غفر لك ما تقدم من ذنبك وما تأخر الله يلفون نيمي مطار وانجل ملو يزيني حال كرسك السنة تقوم على هندي على الشو قال نبياتشو منالو أفلا أكون عبدا شكورا تادي أمس كيباري الهون من دي ندزاك ماري الله سبحان الله نبيو لليس يسجدون برمي عدروت وكان عمر يساتشون متعلق درس عمر بن رضي الله عنه يصلي من الليل ما شاء يتشالونها الليل تسجدنا حتى إذا كان نصف الليل يلليتم قماش هنا أي قضاء أخله للصلاة لصلاة بيتسبوچن يقسقساچو نبر صالحوچن دي نبرو ثم يقول لهم الصلاة تنسوا صلاة سجدوا يلالو بالبيتوچاچو ልጆቻቸውን ويتلو هذه الآية اچني الله نانقص ያነቡ ነበር وأمره لك بالصلاة واصطبر عليها بيتسبوچن بصلاة እዘዝ የሚለውን አንቀስ واصطبر عليها በማዘዝም ላይ صبر
አንተ ቤተሰብህን ትቀሰቅሳለህ ባለቤትህን ዛሬ ትሰንፋለች ሳምንት ደከምኩ ይበቃኛል አይደል ወስጦብር عليك አይ ወስብር عليك ታገስ አመት ሁለት አመት ልጆችን ሁሌም በመስከስከስ لا نسألك رزقا نحن نرزقك አንተን እነሱ መመገብ አንተ ይቀህም እኛን መግባቸዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala والعاقبة للتقوى መጨረሻውን ለፈሪሃን አላህ ነውና قيام الليل ማብዛት አለብን صلاة التراويح መስራት መስገድ አለብን ረመዳን ላይ እቺን ወር እንተከማት ወንድሞች አባቶች وجاء في سنن الترمذي ላይ በመጣው ሐዲስ ነብያችን ምን አሉ አፍሹ ሰላም ሰላምታን አብዙ ወአጥዒሙ الطعام ምግብን አብሉ ያገኘውን አሰላሙ አለይኩም በል ደግሞ ምስኪኖችን ድሆችን ጠርተ መግብ ጋብዛቸው ወሲሉ الارحام ዝምድናን ከተሉ ወሰሉ بالليل والناس نيام ሰዎች ሲተኙ እናንተ ተነስታችሁ ለሊት ስገዱ تدخل الجنة بسلام ጀነት በሰላም ትገቡ ዘንድ ይላሉ ማድረክ አለብን ለሊት ተነስተን ከሌሊቱ የተወሰነች ክፍል 30 ደቂቃ ብትሆን ከአላህ ጋር መገናኘት አለብን በተለይ ረመዳን ሲመጣ ደግሞ ከኢሻ በኋላ ያለውን ተራዊህ ጠንክረን መስገድ ይኖርብናል يقول عليه الصلاة والسلام عليكم بقيام الليل ነብያችን ይላሉ አደራችሁን ለሊት ተነስተው በመስገድ ላይ فإنه دأب الصالحين قبلكم ከናንተ በፊት የነበሩ የደጋግ ሰዎች ልምድ ነውና ፈለግ ነውና ይላሉ وهو قربة إلى ربكم ወደ ጌታችሁ መቀረቢያ ነው ومكفرة لسيئاتكم لوانجلاتكم مترجان ይላሉ عليه الصلاة والسلام ومن صلى التراويح كما ينبغي فقد قام رمضان تراويحين በሚገባው መልኩ የሰገደ ረመዳንን ቆሞ በትክክል ለሊት ተገዝቶ አሳልፏል ይባል ነብዩ እንዳሉት من قام رمضان إيمان قام ያሉት ተራዊህን በትክክል የሰገደ የረመዳንን ለሊት ቆሞ እንዳሳለፈው ይጻፍለታል تناهى العشق فيكم واشتياقي أعدني باللقاء يا حبيبي ببابك سيدي كان التلاقي فهل لي عودة بين الغيوم ومن صلى التراويح كما ينبغي فقد قام رمضان بتكل قوموت على بالال تراويح مالت مسلموش رمضان كعشاء بحالا من سجدوا يجمع الصلاة مالتنا ይሄን ደሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጀመሩት وقد سنها رسول الله صلى الله عليه وسلم حين صلى ليلتين او ثلاث ثم ترك خشيه ان تفرض عليهم ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይሻ ረዲየላሁ ዐንሃ እናታችን አይሻ በመታስተላልፈው ሐዲስ ረመዳን ላይ ገቡና ይላሉ ተራዊህ ሰገዱ ሲሰግዱ የተወሰኑ ሰው ተከተላቸው ጧትም ሲያነጉ እነዛ ሰዎች ከነብዩ ጋር ሲሰግዱ እንዳደሩ ተናገሩ በሁለተኛው ቀን ሰው በዛ ትላለች ከዛም ሁለተኛ ቀን ያልመጡ ሰዎች ጧት ሲነገራቸው በሶስተኛው ቀን መስጂዱ ሞላ ትላለች ሰው መቆሚያ እስኪጠፋ ድረስ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በአራተኛው ቀን ተውት ለምን ፈርድ አላህ እንዳያደርግባቸው ፈርድ ቢደረግብን ኖሮ እንሳነፍና ለቀጣት እንፈቃለን ነብዩ ወካነ ቢልሙእሚኒን ረሂማን ለሙእሚን አዛኞች ነበሩ ለኡመታቸው አዛኝ ነበሩ እኛ ለግዴታ እንዳይደረግ ሲሉ ነብዩ ተውት ከዛም በኋላ በሰይድና አቡበክር ሲዲቅም ዘመን እያንዳንዱ ሰው በየግሉ እየሰገደ አሳለፈው በሰይድና ዑመር ዘመን ሲተካ ሰይድና ዑመር አንድ መስጂድ ሲመጡ ግማሹ ሁለት ሰው ለብቻ ይሰግዳል ሌላው አንድ መሪ አድርጎ አምስት ሰው ይከተላል ሌላው ለብቻ ይሰግዳል ተበታትነው ሳይሁ ለምን ባንድ ኢማም አልሰበሰባቸው ማሉና ኡበይ ኢብኑ ከዕብን ኢማም አድርገው ሙስሊሙ ተራዊህ ተከትሎት እሱ እንዲሰግዱ አደረጉ ያኔ የሰገዱት ስንት ነው 20 ተራዊህ 3 ዊትር አድርገው ነበር 23 ረካዓን የሰገዱት ስለዚህ ተራዊህ ላይ መበርታት አለብን መጠንከር መስገድ አለብን አሁን በአገራችን እንደሚታየው ተራዊህ 11 ነው ወይ 23 ነው ልዩነት አለ ይሄም ያለ ጉዳይ አይደለም 11 የሚሰግድ ሰው የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ሟልቷል እናታችን አይሻ እንደምትለው ما كان النبي صلى الله عليه وسلم يزيد في رمضان ولا في غيره على 11 ركعة رواه البخاري بخاري صحيح حديث ላይ በተዘገበው ሐዲስ እናታችን አይሻ ምን ትላለች ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በረመዳንም ይሁን ከረመዳን ውጭ ከ11 ረካዓ ጨምረው አያውቁም ትላለች
ስለዚህ 11 የሰገደ የነብዩን ሱና ተከትሏል ነገር ግን 23 ቢሰግድስ ወጣቶች ደግሞ ቢድዓ ነው ያሉ ሲጮህ ሰማለሁ ይሄ ያለ ዒልም መናገር ነው ومن صلى ب23 فله أسوة بما كان في عهد عمر بسيدنا عمر زمن صحابة إجماع ያደረገበት ነው 23 ረካዓ መስገድ 23 ረካዓ سيدنا عمر ኡማው የሰገደ ከዛ በኋላ 23 ረካዓ ነው ቢሰገድ ችግር የለም እኛ ደግሞ ቅን መሪዎችና ዑመርና አቡበክር ስዲቅን ሰይድና ዑስማንን እና አልይን እንድንከተል በሐዲስ ታዘናል عليكم بسنتي وسنة خلفاء الراشدين المهديين